مروچی کہ اے تھیلیسمیا مریضانی، ما مریض لفظ استعمال نہ کناں کہ آیانی ذہن ءَ غلطی ءَ دپا چہ درات۔ تھیلیسمیا ءِ وجہ ءَ چہ آ مختلف مسائلاں گوں دوچار آں اور ہوت بخش اللہ ویلفیئر ٹرسٹ گوادر کہ یک انچیں فلاحی ادارہ ئے کہ آ مختلف تک و پہناتاں آ ادے معاشرتی مسائلانی سرا آئی ءَ وتی یک کردارے ادا کنگا ایں۔ و آ و آئی ءِ ٹیم کہ آئی ءِ کستریں برات واجہ عبدالغفور ہوت صاحب، واجہ ہوت جیہند بلوچ صاحب، آ یک سرگرمی شریں یک جوش جذبہ ءَ وتی فلاحی کار ءَ دیما برگا آں، ادے مہلوک ءِ بہبود و فلاح و بہبود ءِ واسطہ آ ستا کرزی و تعریف لائق ایں۔ من اے ساعتا اوشتاتگاں، من انچیں فیملی آں کہ ما 100 سال بی ما صرف کزن میرج کتا۔ اور ما وتی لوگ توکا اے مسائلاں آ منی سرا ہستیں آماچ آں۔ اے وقتا بھی منی نماسگ و ما آ مراحلاں تکلیف دینا گندگا آں۔ من جو ہستیں اے کہ ویلفیئر ٹرسٹ اور دگہ گوادر ءِ لہتے ہستیں ادارہ آں کہ کارا آں، اے کار ایشی واسطہ آیانی اے محنت جہد ستا کرزی۔ اور ما نہ صرف منی پت ءِ خاندان ادا ایران ءَ ہم ہمے تھیلیسمیا ءِ مئے مستریں منی پت ءِ خاندان ءَ ایشیں کہ دو وت موتاں سیر کناں۔ یکیں پت ءِ خاندان ءَ، اودا ایران ءَ ہم مئے فیملی آ بھی آماچاں، بلے ایران ءَ انچو علاج کتگاں، اشانی پت ہستیں تھیلیسمیا ءِ گاں۔ من پیسرا منا معلوم بیتے، ہمے تھیلیسمیا مریضانی چک من دو سئے وتی فیملی ءَ چہ ایران ءَ لوٹائینتگ ءَ گونڈیں، لہتے ہفتہ وانگائیں، لہتے ہشتہ، آ مکمل ہستیں صحت مند آں۔ آیانی پت توکا اے کمزوری ایں، اے مئے گونڈوانی واسطہ کہ دیما یک آیاں چی رستگ کہ ما کہ دیم زندگی ءَ رہیں، آئی توکا ہستیں، ما کہ وترا محفوظ کنیں مسائلاں، و مئے دیم ءِ چک پدا اے وڑا بہ، ماشاءاللہ صحت مند آں۔ منی وتی کزنانی، منی پت ءِ کزنانی چکاں، آ یکے نہا وانگا بیتگ گوستگیں سالا، یکے پنچا وانگا بیتگ، کس محسوس نہ کن کہ اشانی پت ہستیں تھیلیسمیا ءِ مریض ایں۔ اشانی واسطہ یک سکینی ءَ، بلے چونکہ منا انی اتکا، من دوشی اتکا، منا خبر بیتا۔ انسانیت آئی خدمت باز ضروری ایں۔ مئے بلوچ معاشرہ چونکہ یک غریبیں معاشرہ بیتا اور آ ہستیں یک شہری زندگی ءَ چہ دور بیتا، مئے کرا ہستیں ویلفیئر کار، ایجوکیشن کار باز باز سست رفتاری ءَ، بلے انوں کہ مئے مخلوق ءِ معاشی زندگی شر بیگ ءَ، دنیا ءِ توکا اے درسیں کاراں صاحب ہستی کہ آیاں اللہ تعالی اے دنیا ءِ توکا اشاں یک بخششے داتا، آ وتی اے چیزا دنیا ءِ توکا نہ صرف پاکستان ءَ، دوئیں دنیا ءَ۔ شما دوائیں مردم معلوم ہے کہ دنیا ءِ کجام کجام مردماں ہستیں، چہ عیسائیاں، چہ یہودیاں، چہ گوراں، ہندوآں، چہ مسلماناں۔ اے درست فلاحی کارانی توکا انسانیت ءِ خدمت کنگا ایں۔ ما واجہ عبدالغفور کہ آ وتی برات کہ آئی ءِ واجہیں برات ہوت بخش اللہ ءِ یاد ءَ و آئی ءِ جو ہستیں اے خدمت ءَ جاری کنگ ءَ ایں، اللہ تعالی آئی ءَ کہ آ و آئی ہرچی کہ پسماندگان ہستاں، اے انسانی خدمت ءَ برجاہ بدارنت۔ و ہمے گپاں گوں وتی گپاں شمارا اللہ سلامت کنت۔